السلام عليڪم واپاري صاحب. بابا عليڪم سلام، ڏي خبر گهراء جي ڪهڙو مال آ؟ وهيء ۾؟ ها. ڀائو هي ته چوڳي آ، ٻيو صحيح آ، ٻيو هر مال اوڪي آ؟ صحيح. ها ابا گهڻا پئسا رکيا اٿئي ته؟ تنهنجي سر تان 90,000. 90,000 ڀائو مال اهڙو ڪونهي ڪو 90,000 هي مال صفا ڪچو مال لڳو پيو آ. چچا اها جيڪي تون 90,000 پيو ڪرين نه اها پڙي تڏهن به هينئر پڙي جو حال ڪونهي ڪو. ڀائو توکي خبر آ آئون هينئر هاڻ پڙي تان قرآن ڪريم تازي تازو پيو اچان، ههڙيون ههڙيون ميون معنيٰ تقريبن 60 65 کپين ههڙيون ههڙيون ساڳيون ميون، تون ڇا پيو 90,000 رپيا ملهه ڪرين، ڇا 90,000 ڇا مين تون يار ڇا پيو چئين، صحيح ملهه ڪر، تون صفا بي واجبي پيو ڪرين، آئون ڪٿان کان آيو آهيان تنهنجي ڪري، تون صفا ملهه کي چاڙهيو ويٺو آهين، ايتري ۾ مين ڪونه کپندي جيتري ۾ تون چئين پيو، مين نه ڍڪي نه ڇا ڪٽو ڪاسائي وٺندو، ڪاسائي ڇڪي ڇڪي اهو 60 65 هزار ايترو ڇڪي ڇڪي هن ۾ کڻي ساڍا چار مڻ وزن هوندا، چار پنج مڻ ڇڪي ڇڪي وزن هوندو، تون ملهه الاهي پيو ڪرين، ملهه گهٽ ڪر، ملهه صفا الاهي پيو ڪرين. ادا جهڙي ٿي اها اٿئي، تون ڀلا پري کان پنڌ ڪري آئين، توکي 10,000 رپيا ڇوٽ. 80,000 تون ڏي، 10,000 به توکان رعايت. 80,000 جو مال ئي ڪونهي ڪو، ٻڌئي صفا سڙيو پيو آ. ڀلا تون گهڻا ڏيندين؟ آئون سڌي ڳالهه ڏيندو اٿئي، رپيا 65,000 ڏيندو اٿئي. ڳالهه سمجهه ۾ اچني ته ٺيڪ آ، نه ته اسان کان مهنگي آ. نه نه ايتري ۾ ڪونه ٿيندو، توکان مٿي لاهي گهرئي آ. مٿي گهري آ نه ڇو هوندا هوندا، پر منهنجي سمجهه ۾ هل تون آڻ تنهنجي ڏاڙهي کان، ڀلا تون مڙس ڀلو آهين انهي ڪري 5000 به توکان وجهي ٿو ڏيان، 70 جو سودو ڪر، ها يا نه؟ ڀلا تنهنجي ٿي. منهنجي ٿي. 5000 مان توکي هينئر سوٺي ڏيان ٿو ۽ ٻيا پڙي ڪري توکي پهچي ڏيندو. ڀا ڪيش ڏي. اڇا هي ڳالهه جو 5000 سوٺي سڀاڻي پڙي ڪري توکي ٻيا پئسا جي واپس ڏيندو. ڪو به واپاري ڪيش پئسا ڪونه ڏيندو آهي، سڀئي ائين ڪندا آهن. هينئر تون رک، سڀاڻي پڙي ڪري آئون توکي اچي ڏيندو. ضامن ڏي يا هاڻي مون تي ڀروسو ڪونهي، هاڻي هتان گهرايان سڀاڻي پڙي ڪري توکي اچي آئون ڏيندو ماڳهين کان ڀڄي ڪونه وينداسين.